السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء سيدنا محمد المصطفى وأحمد المجتبى وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. وإذ ابتلى إبراهيم ربه بكلمات فأتمهن قال إني جاعلك للناس إماما قال ومن ذريتي قال لا ينال عهدي الظالمين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر منگہیں بلوچ قوم، اللہ رب العزت رب العالمین انت۔ کلیں مخلوقات چہ اللہ ءِ پرزونگ و شیکنا ورنت و برنت و ریچنت و سوچنت و ہرچی کننت چہ ہمودا۔ دومی خبر اش انت کہ للہ ما فی السماوات و ما فی الارض، ہرچ ہستی کہ ہر کجا ہستیں، آسمانانی، زمینانی درمیان ءَ، تمام اللہ ءِ وتی ملک۔ وہدی انسان یک ادارکی و عارضی مالکے کہ آئی مالکیت ہم گوں آئی مرگا خلاص بیت۔ و ہمے پیم روان انت چہ پیرکا پہ چکا، پہ پتا و پہ نماسگا و کڑاسگا، ہنچو ہنچو تا آخری انسان۔ آخر کہ درہیں دست خالی ءَ روان، شریں نام، شریں توار، شریں کرد، اے پشت کپاں۔ انسان جند روت و گار بیت۔ گپ بوگ انت سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام ءِ کہ اللہ رب العزت ءَ آئی دیما بازیں چکاسے ایر کرت۔ فأتمهن۔ ابراہیم علیہ الصلوۃ والسلام چہ اے تمامیں چکاساں گوست، پاس کرت۔ ہمے اندازہ کہ اتمهن، ہر چکاسے و امتحانے کہ آرا در پیش بوت، آئی سر پورا و مکمل و توام آرا انجام دات و اللہ ءِ دربارا حاضر۔ بازیں امتحان، ہجرت، بتانی پروشگ، گوں نمرود بحث و مباحثہ و پدا وتی یک زالبولے گوں وت یک شیرمچیں چکے ءَ یک ویرانگے ءَ آیگ و یلہ دیگ۔ آ روچ ءَ اے جاگہ بظاہر ویرانگے۔ بیت اللہ ءِ تعمیر کنگ، اسماعیل علیہ الصلوۃ والسلام ءَ گوں وت ءَ ہمراہ کنگ، واب ءِ تہا اے خبر گندگ کہ من اسماعیل علیہ السلام ءِ سر برت، من آرا ہلار کو و ہمے پیم کنگ۔ ابراہیم علیہ السلام ءَ فلما اسلما، وقتی کہ پت و چک ہمشور بوتن پہ اے کار ءَ، نوں اللہ حکم دات کہ بس تو وتی کار کرت ابراہیم۔ نوں پدا فأتم، تمامیں چکاس توام پورا کرت۔ نوں اللہ ہمے فرمان کو کہ انی جاعلک للناس اماما۔ او ابراہیم، نوں تو ئے پہ آؤکیں دہر و زمانگانی انساناں پیشونک، و کلیں انسانانی پیشونک۔ چہ ابراہیم علیہ السلام ءَ رند تمام امت، نسلی و فکری و نسبی و حسبی تمام جہتاں گوں ابراہیم علیہ السلام۔ قرآن بابت فرمان کہ امت محمد صلی اللہ علیہ وسلم بابت، ملت ابیکم ابراہیم۔ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام کہ اے تمام کار پورا کرتن تو اے نہ کہ نعوذ باللہ اللہ رب العزت ءَ اے بابت ءَ چارگی ات کہ باریں ہنچو کرت کن نہ کن۔ اللہ ءِ علم و پیسر کامل و شامل ات۔ سیدنا ابراہیم علیہ السلام ءِ جند ءَ را اے بارانی بڈ کنگ و چست کنگ و ایر کنگ ءِ عادت و تربیت و طاقت دیگ مقصود۔ نوں فرمان کو کہ تو بس وتی تمامیں ڈگری و مدارک و اسناد آورت و برابر کرت، نوں گوشدار کہ انی جاعلک للناس اماما، تو پہ کل انسانیت ءَ چہ مئے گورا پیشونک ئے۔ فرمان کو کہ ومن ذریتی، یا اللہ، گڑا منی کٹم ءَ و منی چک و اولاداں ہم اے نعمت ءَ بدے گوں۔ قال لا ينال عهدي الظالمين۔ اللہ فرمان کو کہ اے دگہ چیز تئی کٹم ءِ تہا ہم بنت، بلے پہ ہما کساں کہ تئی پیما، تئی راہ، تئی رفتارا، تئی گامگیجاں، تئی کردارانی زوروک بنت، روک بنت، پہ ہمایاں ہستیں سلسلہ۔ بلے آ کہ چہ تئی راہ پدر و گستا ہاں، آیانی راہ و رہبندی دگہ، آیانی حال و بودی دگہ، آیانی انجام و عاقبتی دگہ۔ لا ينال عهدي الظالمين۔ اے منی قول و قرار پہ ظالمان نہ۔ زمانگ گوست۔ سیدنا ابراہیم علیہ السلام دور، سیدنا اسماعیل علیہ السلام دور، تا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زمانگ۔ چقدر دیگہ نبی و رسول چہ بنی اسرائیل پاد ات۔ و تنا اندازہ ای کہ جزیرۃ العرب تہا یہودانی بلاہیں حساب و تعدادی آباد بوت۔ بازیں قبائل، 10 ہم نام ہست و ہفت نام ہست، چونکہ بلاہ بلاہیں زنڈیں قبیلہ و قوم یہودی بوتگ اندرا بنیادا۔ سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام نبوت و رسالت و رند ہم جزیرۃ العرب تہا سیدنا عیسیٰ علیہ الصلوۃ والسلام منوک و آئی راہ روک مزنیں تعدادی ہست و موجود بوتگ۔ زندہ ترین و ثابت ترین مثال ورقہ بن نوفل رضی اللہ عنہ و دگہ ہم باز بوتگ۔ نجران عیسائیانی و گپ و بحث ہم بری بری بیت۔ اے ترتیبا اے تمام قرنانی تہا چہ سیدنا اسماعیل علیہ السلام نسلا کسی پر رسالت و پیغمبری پاد کنگ نہ بوت۔ تاکہ سیدنا اسماعیل علیہ السلام بہرہ کپت، آخری دور آخری رسول۔ اے سیدنا اسماعیل علیہ السلام نسل و کٹم تہا اللہ رب العزت دیم۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوں ہما نظام و قانون عہد کہ ار اگر دنیا یلہ بدن، دنیا جند ختم۔ ہمیشہ فرمان کہ انا والساعة كهاتين۔ دومی لفظاں تہ اشی کہ یعنی تا وقتی کہ امت اللہ و اللہ رسول فرمانانی سر روک بنت، دنیا ہستے۔ چہ کہ حدیث انت اشارہ ہم موجود ہیں کہ تا وقتی کہ زمین سرا یک اللہ اللہ گشوکی بہ بی، قیامت قائم نہ بی۔ بلے اگر نوبت ہمدا بیت کہ یکے ہم مبی، گڑا چے کن اللہ رب العزت کائنات؟ یوم ترجف الراجفة تتبعها الرادفة۔ قال لا ينال عهدي الظالمين۔ اے منی وعدہ و قول پہ ظالمان نہیں، یعنی پہ آ کسان نہیں کہ چہ تئی راہ و رہبندا پدرا۔ باقی او ابراہیم، تئی نسل رند پد مردم، آ تئی راہ کہ روکاں۔ و بنی اسرائیل تہا ہرچ رسول و پیغمبرے کہ آہتگاں درا چہ حضرت ابراہیم علیہ السلام رندا۔ و درینانی تہا اے سعادت شامل ہیں کہ آ سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام نسل و کٹم مردم۔ گوں ہمے دانکاں مئے شمئے مرچیں دیوان آسر بوت۔ اللہ تعالی اے پرشت و پروشیں گپک و دمانکانا وتی درگاہ قبول کنات و مئے شمئے دنیا و آخرت توشگ بات۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين.